በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ያስተማርከኝ የልጅነት አምላክ ወዴት አለ? በዚያ ዓለም ሐሳብ እንዲዛል በቤተ መቅደስ ያሳደከኝ ለአፌ ጥበብን ሰላም ሰላም ቤተሰብ ከመይ ኣለኹም ደህና ድኹም? ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ሰላም ኢልኩ ድማ ሰላም ትኹን መዓልቲ ተስፋዬ እንኳዕ ድማ ብሰላም መጻኹም ላበላይ ትብላልኹ ሓደሽኩም ሰብስክራይብ ነበረትኩም ድማ ላይክ ኮሜንት ናገርኩም ብርታዕኩም ኣይፈለኒ ስለዚ ትገብሩልይ ኣዝየ ካብ ልቢ ላመስግንኩም ባሩ መዓልቲ ብሓድሽ ኣርእስቲ ተራኺብና ኣለና እሱ ድማ ኣዝዩ ጠቓምን መሃርን መሕዘንን ዛንታ እዩ ልኡኽ ብለኩም ሰናይ ጻንሒት ኣርእስታ ቁልውላው ፍቕሪ እያ ትብል ቁልውላው ፍቕሪ ፍቕሪ ንኽትጅምሮ ጥዑም እዩ ፍቕሪ ኣብ መፈጸምቶ ንክተብጽሖ ግና ከብድ ዝበለ እዩ እቲ ምንታይ ዕንቅፋት ከም ዘሎ እቶም ኣብ ፍቕሪ መስዋእቲ ከም ዘሎ ፈሊጦም ኣብ ሓዳር ዝበጽሑ እዮም ዝፈልጥዎ እቶም ክልተ ፍቑራት ንክፋቐሩ ግዜ ኣይወስደሎምን እዩ ኣብ ፍቕሪ ካብ ዝጓዓዙ ክልተ ዓመት ኣቕፂሮም ኣለዉ ወዲ ከንቲባ ስእነት ገንዘብ ስለ ዝነበሮ ኣፍቃሪቱ ንኽትፍለዮ እያ ዝወሰነት ስእነት ከዓ ኣበር ኣለዎ ድዩ ቀደም ስድራና ድኽነት ጭውነት ከም ዝኾነ ይነግሩና ነይሮም ሎሚ ግና ድኽነት ኣበር ኮይኑ ንፍቕሪ ይቐትሎ ኣሎ ዓመታት ዝተኸባኸብዎ ፍቕሪ ብስንኪ ስእነት ክስእኖ ንምእማኑ ዘጸግም እዩ ፍቕሪ እኮ ደሊኻ ኣይተምጽኦን ኢኻ ስእነት ምሳና ኣይኮነን ዝበሊ ፍቕሪ ግና ምሳና እዩ ኩሉ ግዜ ገንዘብ ነምጽኦ እምበር ኣየምጸናን እዩ ፍቕሪ ጸጋ እግዚአብሔር እዩ ንስኻ ንፍቕሪ እምበሪ ንሓዳር ብቑዕ ኣይኮንካን ኢላ እያ ናብ ሃብታም ገዛ መኪና ወዘተ ዝውንን እያ ገዲፋቶ ዝኸደት ወዲ ከንቲባ ንኽኣምኖ እዩ ተጸገመ ኣነ ዝፈልጦ ጥዕና ጥራይ ይሃሉኻ እምበሪ ኩሉ ከም ዝስገር ንሳ ዘቐደመትን ግና ገንዘብ ሃብቲ እዩ ከምዚ ኣተሓሳስባ ወኒና እያ ምሳይ ክትጓዓዝ ዝጸንሐት ንዚ ሓዳር ዝገበረላ ወዲ እውን ካብኡ ንላዕሊ ሃብታም እንድሕር ረኺባ ክትገድፎ እያ ክቕበሎ እየ ጥልመትኪ ነብስኺ ኢኺ ወፂዕኺ ለሚነ ነይረ ንፈጣሪ ንዓኺ ክህበኒ ተማጻቢዐ እኮ ናተይ ንክትኾኒ ኣመስጊነ እኮ ናተይ ምስ ኾንኪ ሕጂ ኸዓ እንታይ ኢለ እየ ክቕጽሊ ኣኽሎ ሃበኒ ኣኽእሎ ሃበኒ ዶ ክብሎ ክቐብፀኪ እንታይ እኳ ክኾን ከሎ ዝከኣሎ ፈጣሪ ሒዘ ክቐብፀኪ እየ እንታይ እኳ ከይኾን ኩሉ ዝከኣሎ ፈጣሪ ሒዘ ድሕር ሓደ ዓመት ከም ዝተፋትሐት እየ ዝፈለጥኩ ከምዚ ጣዓማ ስንፍላል ኮይኑ ህይወታ ፍቕሪ ዶ ሓዳር
ብጠባይ እምበሪ ብገንዘብ ኣይህነጽን እዩ ተኻባቢርኻ ያውራይታ ተኻባቢርካ እምበር ብመኪና ኣይጽንዕን እዩ ገንዘብ ተምጽኦ እምበር ኣየምጸካን እዩ بحق مالتيو نالو معنتي زانتانا زي أتمسك مالتيو عزيكم تماهيركم لا تكون تسفى يقبر مهنياتو لبي لله دامس حد حدو زمس أو زانتا عزي مهاريو بهيواتنا احنا دك ساس كساوس خلنا درس احنا وصبق نخون نخلينا أحدار نخون نخلينا ويم بينك نخون نخلينا ويم جنا نجمر نخون نخلينا بزح نقر له لكن كاوزي بزح نقر تمهاريخا أنا كل جزء ناتي كل جزء خوم زيلل موزحتي جزء نندقاقم هو على حنت فايدة واللي أباكي جنزة ولا حنت يخوني جن دمه حنا دك سات كل جزء أجمنا تايو مريج أنا التصحى حتى يو نياتو عودة حواتنا لا تعيات تخوينا تعيتو قالي تقط مامي أدك نستي حواتنا لا تعيات تخوينا تعيو ده يقطمني زوم تعدلوا تزي خوينهم مالتيو حدا جزء تم تعدل تزي خوينهم مبزحت يقدر خوميو تحرك كل سو حدا مثلنا ما تقول لا تود تبدل وهمو تود لا تقول تبدل تهم مالتيو جندهم مبزحت جزء كعزبت له انا خزي كاب قدم من السنه نيرو حزي لسدت له بعلي مهرنا لعبه خال العدمه وسخنا سخت لها بزح نجر لا استوعل خيل مهر لا بالخيل بالتالي او سدت بين خاصت أولو الخال ساعات بزحت نقرات تمهاريها بك خذ أو خذ ساعات نخو أنا خو مصت بك أماتي تصطة لز بزح نقر كستو علي جورنا لماتي لحالة فيوته للي هو هيوت خذ إنه هو هامئيو على هذا زي بزح نقر تحسي خماتي خذ تحسو طلق دايو التسحة مرج أنا سلتسحة حتى يو كل جزء كودمو كل جزء لا جزاهير أي نصلي همزي ما طيب التندول يطرحين نمن نبي لحنا لدلينا نقرين لمني ندول يطرح بقى لحنا لدلينا تاي زي خونسي بقى فوتي ايه بقى مرج ايو همز زخونه نقر دسيني كجزءلن كجزءلنينا نجزء نقر ماتي انا امرج انا ناستوعل مالتي وجاو صباقه ولا حنتي وشطاو صباقه كل يلو حدا سماتي مسخه زلاقدي يخوني أنا كل جزء زرنا دن كودك توعتي حواتنا بجنزوم كم كحتلو يو مجنزوم بقى همزي أنا مزجنزان لاني قال كل دك نص حد يقولون بتعمل زرنا دني إجابير مسكنا بجنزب صحيح جدسن يسأل لي معناتها يخوني ما نمسك جنزة يسأل لي جندمو جنزوي هنت أبي إنه بخوم كرتال خدك توعتي حدا بتعمل زرنا دني حدا توزح وتلو دفيرينا كرامية دحاني كندمو سب جنزة أي مزاني إذا لعنت كليني وقاعدة محيزة إجابير مسكن أنا وشت أوي ناسب صباق وشت أوي ملك عوي مزلع عنتي إذا قد سنماتي زي ما سنيرو لايك سبسكرايب أيترسعوا يعني اللي باي لايك أيترسعوا ببيت مقدس يا صادقين لعفي طببن يا استمعتين يا لجنة أملاك وديت عليه بس يا لمساك رزالي ببيت مقدس يا